نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلند صلوات۔ ان جناب دے سامنے ذاکر اہل بیت الطاف حسین جویا ایک خطاب پہ فرمیندن، اور انہاں دے فوراً بعد ذاکر اہل بیت ارباب قاسم او پرسن، اور انہاں دے فوراً بعد سید ذاکرین جناب قبلہ مرتضی عاشق شاہ صاحب لوٹیاں، وہ آندے پین او بالکل انہاں دے بعد وہی پرسن۔ بارے دیگر صلوات۔ التماس دعا برائے حجت خدا، علوما کل ولی کل حجت من الحسن، صلواتوں کا نہیں مانا فی آز حسات و فی کل سات، من سات لیل و نہار ولی محافظ مقاعد منصور یا رب محمد آل محمد و اجل فرج آل محمد۔ نعرہ تکبیر۔ نہیں کافی حضرات جمع ہو، خالق اکبر کا نام ہے، بلند آواز نہ چاہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ دوے ہاتھ بلند کر کے حلالی موالی حیدری، مجلس دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ بس جتنا ٹائم ملے اتنے ٹائم وچ حاضری، وطن دے نیاز مند ہیں، بزرگوں دی دعا گنن واسطے حاضر ہو گئے ہیں، ایک مجلس کی قبولیت واسطے مل کے سارے صلوات پڑھو۔ اعوذ باللہ السميع العليم من الشیطان الرجیم، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، کھلے دل نال صلوات، وآلہ طیبین الطاہرین المعصومین، واقع لفی رحمت للعالمین، تھائی داخل سردیاں خیمیاں وچ۔ میں بسم اللہ کروں، اجازت لو تو اس لفظ نو کھولو، تھائی داخل سردیاں خیمیاں وچ، کون خاتون دی زخمی دھیے ونجو پتر جگایا، بہت مشکل جایا وات جلدی نال بری حوصلہ دے کھکے جنگ غازی دی، بنی ہاشم کو بھول گئی ہے کڈوں جڈوں پتر جوان کو کانڈ تے جا کے اگوں فوج ہٹیں دی،
ਅੱਖਾਂ ਪਹੁੰਚ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਇੱਕ ਇਬਾਦਤ ਸਮਝ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ। ਓ ਮਾਈ ਗੋਡ, ਬਸ ਪੰਜ ਜਾਂ ਸੱਤ ਮਿੰਟ, ਚਾਰ ਮਿੰਟ ਬਕਾਇਆ ਮੌਲਾ ਦੇ ਨਾਮ ਤੇ। ਇਹ ਹਮ ਜਾਲੀ ਡਿਗਰੀਓ ਕੇ ਮੁਖਾਲਿਫ ਰਹੇ ਸਦਾ। ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜੇ ਖਿਆਲ ਵਿੱਚ ਬੈਠੇ। ਹਰ ਫੁੱਲ ਦੀ ਆਪਣੀ ਖੁਸ਼ਬੂ ਹੁੰਦੀ ਹੈ। ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਪਿੰਨਣਾ ਮੈਂ ਵੀ ਹੈ। ਹਮ ਜਾਲੀ ਡਿਗਰੀਓ ਕੇ ਮੁਖਾਲਿਫ ਰਹੇ ਸਦਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਪਹਿਲੇ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ। ਹਮ ਜਾਲੀ ਡਿਗਰੀਓ ਕੇ ਮੁਖਾਲਿਫ ਰਹੇ ਸਦਾ, ਜਾਣਤੇ ਹੈ ਹਮ ਅਸਲੀ ਸਨਦ ਕਿਸਕੇ ਪਾਸ ਹੈ। ਜਾਣਤੇ ਹੈ ਹਮ ਅਸਲੀ ਸਨਦ ਕਿਸਕੇ ਪਾਸ ਹੈ, ਕਿਵੇਂ ਮਜਲਿਸ ਮੇ ਏਕ ਨਾਰਾਏ ਹੈਦਰ ਕੀ ਗੂੰਜ ਸੇ, ਦੇਖਤੇ ਹੈ ਹਮ ਅਸਲੀ ਸਨਦ ਕਿਸਕੇ ਪਾਸ ਹੈ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜ ਵੀ ਨਾ ਮੌਲਾ ਨੂੰ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਯਾਦ ਦਾ ਇੱਕ ਕਸੀਦਾ, ਪੁਰਾਣੇ ਦੌਰ ਦਾ ਕਸੀਦਾ, ਦੋ ਬੰਦ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਲੱਗੇ ਦੁਆ ਉਸਾਂ। ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮੌਲਾ ਦੀ ਯਾਦ ਤੇ ਖੁੱਲ੍ਹੇ ਦਿਲ ਨਾਲ। ਥੋੜ੍ਹਾ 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 ਮੇਰੇ ਨਾਲ ਬੁੜੇ ਸੋ, ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਪੜ ਵੇ ਸਾਂ। ਸ਼ਾਹ ਜੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਅਤੇ ਇਹ ਇੱਕ ਐਲਾਨ ਸਮਾਤ ਫਰਮਾਓ। 18 ਸਫ਼ਰ ਇਹੋ ਅਗਲਾ ਇਤਵਾਰ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦਾ ਚਹਿਨਮ ਸੀ, ਕੋਟ ਕਸਰਾਂ ਵਿੱਚ ਮੈਂ ਦੀ ਔਕਾਤ ਮੁਤਾਬਕ ਢੇਰ ਸਾਰੇ ਜ਼ਾਕਰ ਪੜ ਸਕਾਂ। ਤਮਾਮ ਮੋਮਨੇ ਕੋ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ, ਲੰਗਰ ਦਾ ਵੀ ਵਸੀ ਇੰਤਜ਼ਾਮ ਹੋ ਸੀ, ਤਮਾਮ ਮੋਮਨੇ ਕੋ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਵਕਤ ਨਾਲ ਜ਼ਿਕਰ ਪਾ ਕੇ ਤਸ਼ਰੀਫ਼ ਕਿੰਨਾ ਸੀ। ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜ ਗਏ ਨੋ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਖੁੱਲ੍ਹੇ ਦਿਲ। ਐ ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹਾ ਕੁਰਾਨ ਬਣੇ, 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 ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ। ਮੈਂ ਕਿਆ ਲੈ ਪਿਆ ਬਈ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹਾ ਕੁਰਾਨ ਬਣੇ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹਾ ਕੁਰਾਨ ਬਣੇ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹਾ ਕੁਰਾਨ ਬਣੇ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹਾ ਕੁਰਾਨ ਬਣੇ। ਦੀਨ ਇਮਾਨ ਸਲਾਮ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ, ਦੀਨ ਇਮਾਨ ਸਲਾਮ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ, ਬਲਕਿ ਖੁਦ ਕੁਰਾਨ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ, ਤੂੰ ਜਿਹੜੇ ਕੰਮ ਕੀਤੇ ਇਹਨਾਂ ਸਾਰੇ ਉਹ ਕੁਰਾਨ ਬਣਿਆ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਚਾਚਾ ਸਾਨੀ ਸ਼ੇਰ ਮੁਕੰਮਲ ਪੜੋ, ਸਾਰਿਆਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇਹ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਭ ਫਰਦ ਸਾਨੀ ਤੇ ਪੂਰੀ ਤਵਜੋ ਕਰਨੀ ਹੈ, ਕਿਵੇਂ ਬਈ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹ ਕੁਰਾਨ ਬਣੇ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹ ਕੁਰਾਨ ਬਣੇ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਚੌਡਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉਹ ਕੁਰਾਨ ਬਣੇ। ਦੀਨ ਇਮਾਨ ਸਲਾਮ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ, ਦੀਨ ਇਮਾਨ ਸਲਾਮ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ, ਬਲਕਿ ਖੁਦ ਕੁਰਾਨ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈ, ਤੂੰ ਜਿਹੜੇ ਕੰਮ ਕੀਤੇ ਨਸਾਰ ਉਹ ਕੁਰਾਨ ਬਣਿਆ।
میرے بعد مولا دے بہت بہترین ذاکر پڑھنا پہلے پڑھ گئے شیر وہ پڑھتا تاں سے آلو شیر آن دے سال تک یاد رہا سی میری کوئی مجال نہیں ذکر بہت بلند ہے شیر تے پوری توجہ کرنی ہے کی میں بھائی جیڑی گل میں ہن کرنی نہیں ہے عام کہانی جیڑی گل میں ہن پوری توجہ نہیں ہے عام کہانی ول جم دی آیت پڑھ نہیں ہے بات زبانی شادی شاہ جڑے لتھے ہن تارے وہ قرآن بنا بچہ ہو یا پور گھن کے میں بسم اللہ کراں تو سونی ہائے کی تھی میں دو دو بند پڑھنا مولا بانیان نے مجالس دے پرسا کفر فرماوے قدیمی عزادار بیٹھے ہو میں بسم اللہ کراں جس مجلس شادی ہوں دیئے رو آب ہے عباس پھرا ہوں لگا ون غازی شام دے بیچ کین آمے آم دماغ میں بسم اللہ کرنا بچہ ہویا پور گھن کے میرا آقا سجاد آ کھڑا ہے اکبر دی جاگیر وچ میں بسم اللہ کرنا بچہ ہویا پور جیرا شام جو شاہ جی بچ گیا میں نوکراں گھن کے آ کھڑا ہے اکبر دی جاگیر وچ وطن لے او سب کے پہلے سلطان دے وفا دی مزار تے آئے دوویں ہاتھ چاچے دی مزار تے رکھے نے مسجد والے او تے جیڑی چاچے نال گل کیتی اس نیاز مولا یہ سمجھے سن گی دو پہلا بند بھائی بن بھائی حسین درباز شاہ دواست نے مسائے بیجی لگے اندر اندر لومے ہاتھ چاچے دی مزار تے رکھنس تے جیڑی چاچے نال گل کی تھی اس ایہ سن ماما جا میں بسم اللہ سن گی دو پہلا بند ہو سکتا ہے میری آلیہ سینڈ اتھے ڈھیر سارے منظوری چلے بے اگو تے پڑھنا ہی نہ پوے رات رو کے آ گئے آ کبر تو باہر ایک لازا وا میڈا دیکھتے گانا نقصان دس کیڑی زینب میں دے کافل اٹھی بھین دکھا جی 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 میں بسم اللہ کراں میں جو نو کراں دوویں ہاتھ چاچے دی مزار تے رکھنس تے رات رو کے آ دے آ قبر تو باہر ایک لازا وا میں ڈاڈے کتے گانا نقصان دس کیڑی زینب میرے کافل وچوا اٹھ بھن اوکھی گل او آ سادی ٹیک تے آندی پئی تیری قبر تے بھن مہمان ایویں بھنی آ جن ویرا دوا دس غیرت دا
میں نوکر ہاں میں بابا جی تہاڈا نوکر آئے مولا تہاڈا پرساں قبول فرماوے جی او آ سادی ٹیک تے آندی پئی ہے تیری قبر تے بڑا مہمان شام چمبل کوئی حال سنا میرا آقا سجاد فرمائندے چاچا بادو قلم کرا کے سمجھنا سوکھا پھوپیاں تے ماواں نال شام دے بازار چ ٹرنا بہو اوکھا نہ حال سن میرا آقا آواز فرمائندے ضرور حال سنا ودنا لیو وات چاچے دی مزار تے جھان گئے رات رو کے آدھائے کار بالتوں گھن کے شامت ایوا اینج قتل مجھے داری جائیں برگا لٹیا ماں میڈی دا نال بولے جی میں بسم اللہ کر رہا ہوں رات رو کے آتا ہے کار بال تو گھن کے شام تیوا انج قتل مچے داریا جائیں برگا لٹیا ماں میڈی دا نال او بے مطلع پھوپیاں ماما کو بازار پھرے دار میں حوصلہ کو تو فضل دا بابا میں وت وجے